کسی کو لوٹتے ہیں یار۔ نواں نمبر ہے، پتہ نہیں کیندی کال ہے۔ السلام علیکم، سکندر صاحب بات کر رہے ہو؟ جی بھائی جان، جی سکندر بات کر رہا ہوں۔ میں احساس پروگرام دی طرف ڳالھ کریندا پیا ہاں۔ تے تہاݙے نا قرعہ اندازی وچ نا 7 لکھ روپے نکلے، موٹر سائیکل ہے، کار ہے، تے ٹرک سامان دا ہے۔ اگر تساں چاہندے وے تاں مل ونڄے۔ ہاں بھائی، اگر تساں ٹیکس ݙیسو نا، اے سامان تہاکوں مل ویسی۔ اگر نہ ݙیسو، اساں کہیں غریب یا حقدار کوں وی ݙے ݙیسوں سامان۔ اچھا جی، کوئی نہ، کوئی نہ سائیں، اساں تابعدار ہیں، ٹیکس ݙیوݨ کوں تیار ہیں، ٹینشن کیوں گھندے وے؟ پئے کیڑھے نمبر تے بھیجݨے؟ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، نمبر لکھو، 0345۔ 0345، رکو ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ 45، اچھا۔ لاٹری نکل آئی، یش، تیݙا اللہ شکر ہے، شکر ہے۔ یار، ہک ڳالھ میں ݙس، پیسے کتھوں آسن؟ اچھا، میرے کوں لڳدا وچھا ویچݨا پوسی، تے بابے دی جیڑھی دوائی والے پیسے پن، او وی ٹرکاوݨے پوسن۔ ݙسیندا نہیں میں، گھر آلے پیوے ݙے ݙینا، ول جیلے کٹھے آسن ول انہاں کوں ݙسیساں سارے۔ چلو، وچھا ویچاں کیکوں؟ وپاری ہن تاں دھیچو نامراد۔ اچھا، اچھا، او وپاری چنڳا ہے، عاشق وپاری اوندا ناں، اوندا کول وینا، او بندہ صحیح ہے۔ چلو صحیح، وینے ول اوندا کول۔ صحیح میاں۔ السلام علیکم۔ کیا حال چال ہے؟ بھائی جان، بھائی جان، بھائی جان۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بھائی جان، ساݙے کول کیویں آ ڳئے اڄ؟ خیر ہووے؟ تہاݙے نال ہک کم ہے تو چھوٹا جیہا۔ اچھا، اچھا، کیا خیر دا ہئی؟ او یار، وݙیرے دی دوائی گھنݨی ہئی۔ اچھا۔ تے او وچھا کھڑا یار، کوئی مناسب پیسے لا کے گھن گھن یار۔ وچھا تیݙا، تیکوں پہلے آکھیا تیݙا وچھا نہیں گھندا، تیݙا وݙیرا اپݨے نخرے کریندا، توں نہ، نہ یار، او مہربانی کر، وݙیرے دی دوائی گھن۔ چلو، میرے گھر تے ٻہو، پاݨی شاݨی تاں پیو۔ نہ، نہ، بس اساں وینے، تساں وچھے تے میں تاں اݨ ݙٹھا سودا کرو، مناسب کر۔ یار، اڳے میں ریٹ لایا می، تقریباً ہے 30,000 دا ہے تیرا وچھا۔ یار، کوئی مہربانی کر۔ نہیں بھائی جان، 30,000 کنوں میں زیادہ کائنا گھنساں، اپݨے وݙیرے کوں آندے راستے یار، پہلے میں تھوڑے جے ودھ یار۔ نہیں، چلو 35 ݙیساں بس، 35 کنوں اڳاں کوئی ڳالھ کائنا ہوسی۔ چلو ٹھیک ہے، سودا ڈن تھی ڳیا۔ ٹھیک ہے بھائی جان، ٹھیک ہے۔ یار، شام کوں پیسے میرے کول چوا گھننا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے سر، ٹھیک ہے، اللہ۔ کئی شام دی اذان دا تھی ڳئے، ڄلوں پیسے گھنوں، اݙے بھیڄوں۔ چلو یار، پڑھدے۔ یہ 5000 دا کٹا ہئی، 35,000 دا، موجاں لڳ ڳن، موجاں۔ ہائے، تلے کٹھے پیسے آسن۔ 31، 32، 37، 38، 39، 45، 46، 49، 50، پورے ہوئے کہ 50,000 بھیڄے۔ پورے، تے اوکوں فون کراں، پچھاں، بھیڄاں پیسے۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بھائی، ہوں نمبر تے بھجوا ݙیو پیسے۔ شام کوں مݙی آ ویسی، مغرب ٹائم تیکر۔ جیڑھے نخرے کرے نا محلے والے، سارے دا ایہو تھیسی۔ عاشق وپاری وݙا ایہو، ایندے کول آپاں وݙے وپاری بݨسوں۔ کٹے رکھݨ، کٹک دے کٹے رکھݨ۔ ٹھیک ہے، سیدھے ٹلی تے نا، کتے آپاں کوں نہ لنگھݨ ݙینے آلی۔ سائیکل تے ونڄوں نا، وو، وو۔ ہݨ آپاں کار بھڄا کے لنگھسوں سائیں۔ بھئی او شبو ودی ہے، اڳے شادی نہ کریندی ہے، آہدے تیرے کول ہے کیا؟ ہݨ جیلے کار سار آئی تاں ول آپے بھڄ کے آسی، آپاں کوں بھڄݨا کائنا پوسی۔ یار، اڳے پیسے کتنے تھوڑے ہن، اڄ کے ݙیکھ ݙیو۔ یار، پتہ نہیں نواں نمبر ہے، کال آندی پئی ہے، نمبر دا سیو کائنی، چلو۔ امجد صاحب بات کر رہے ہو؟ وعلیکم السلام۔ جی، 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 امجد ٻولیندا پیاں۔ پروگرام وچ قرعہ اندازی نا 10 لکھ روپے نکلے۔ 2 تولے سونا ہے، فرنیچر دا سامان ہے۔ اگر تساں گھندے ہو، ٹیکس پے کرݨا پوسی، نہ تاں اساں غریباں کوں ݙے ݙیسوں۔ اچھا۔ نہ سئیں نہ، ساݙے کول کوئی ٻیا وݙا غریب آدمی ہے ہی کائنا۔ اساں ٹیکس بھرݨ کوں تیار ہیں۔ تساں سب کی قیمت ݙسو بس۔ ٹھیک ہے۔ تاں ٹیکس بݨدا پئے۔ اچھا، ݙیندے وے، چلو نمبر لکھو۔ 0345۔ اچھا۔ نمبر لکھ دیں، لکھ دیں۔ ݙسو۔ 0345۔ ہاں، 0345۔ اڳاں ݙسو۔ اچھا۔ اڳاں۔ ٹھیک ہے۔ 0345۔ یار، اتنے پیسے میں کݙوں آناں؟ او اتنا ٹیکس جو منگ گھدیسی، میݙے کول تاں اتنی کوئی قیمتی چیز وی کائنی یار، میݙے کول اتنے پیسے وی کوئی کائنی۔ چلو، اچھا، یار نال رابطہ کریناں، دوست نال، او پیسے ݙے ݙیوے شاید۔ چلو، وینا اوندے کول۔ ملکاں دے ݙو شوق ہن، یا نسوار رکھݨی یا چنڳے یار رکھݨے۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آؤ، کوئی چاہ پاݨی، کوئی روٹی۔ با مہربانی، مہربانی یار۔ یار، ڳالھ وی کر گھنو۔ یار، تہاݙے نال ہک کم پے ڳئے ساکوں۔ حکم، کیا کم ہے؟ یار، کم ایویں پے ڳئے، کوئی میرے کوں مجبوری ہے، کوئی تھوڑے جیہے پیسے چاہیدے، میرے کول اتنے پیسے کائنی۔ یار، میرے کوں کوئی 50,000 روپیہ چاہیدا ہے، تے اچھا۔ میرے کوں یار پیسے دی ٻہوں ضرورت ہے، تے او چا ول گھن گھنائے تساں میرے کوں۔ اچھا، شام کوں گھن گھنائے یار، پیسے دی کوئی ٹینشن کائنی۔ میں تیکوں پیسے دا ݙے ݙیواں، تیݙی ضمانت کون ݙیسی؟ یار، اے تسی او گروی رکھ گھنو، تے میرے کوں پیسے ݙیو، میرے کوں پیسے ݙے ݙیو۔ ہاں۔ ول کوئی لکھ پڑھ تے کر ݙیو۔ یار، باپ تو اگر آکھی کھڑا، اوندے بعد لکھ پڑھ دی کیا ضرورت ہے؟ میرے کوں یار پیسے کتنے چاہیدے ہن؟ یار، 50,000 چاہیدا ہے۔ 50,000۔ ٹھیک ہے خان صاحب، اساں چلدے ہیں، ساݙے کیتے ول دعا کرائے۔ ہاں، ٹھیک ہے بھائی۔ یار، اونکوں فون کریناں، پیسے گھن آیاں، تے پیسے ݙیوں، پیسے دا آوݨ ونڄݨ شاید خرچ نہ تھی ونڄن کہیں جا۔ فون کر کے تسلی کر گھنوں بھئی پیسے بھیڄݨے کتھاں ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بھائی جان۔ اچھا، پیسے بھیڄیندے پئے وے؟ ٹھیک ہے، پیسے بھجوا ݙیو۔ انشاءاللہ تعالیٰ میری شام تک آ ویسی۔ پریشان نہیں تھیوݨا۔ اور پیسے بھجوا ݙتے نا، تے پیسے تاں بھجوا ݙتے ہن، ٹھیک ہے۔ تے ہݨ شام تک میرے کول مݙی آ ویسی۔ اس میں 10 باغ گھنساں، رن میری میکوں ایویں طعنے ݙیندی ہے۔ آہدی ہے، پے تھئی کے باغ وڑ کے۔ ہݨ اس میں 10 باغ گھنساں، ایکوں ول ݙسیساں میں کیا چیز ہاں۔ ہاں، نواب بݨ کے ݙکھے۔ سامان پڄ جاسی، اوندا نمبر ملاؤں، پتہ نہیں کیا مسئلہ ہے، حال تک سامان نہیں پڄا۔ نمبر آن ہونے پر اطلاعی میسج حاصل کریں۔ نمبر ہی بند ہے یار، پتہ نہیں یار، دوبارہ ملے نا نمبر ہک دفعہ، پتہ نہیں سگنل دا مسئلہ ہے۔ نمبر آن ہونے پر اطلاعی میسج حاصل کریں۔ بند ہے تے۔ اڳے نمبر۔ میرے کوں لڳدا ہے فراڈ تھی ڳئے میرے نال۔ اے جو وݙیرے دے کٹا ہی ویچ چھوڑمی، دوائی دے پیسے ہی ویچ چھوڑے۔ میں برباد تھی ڳیا یار۔ سویر the number ملیندا کھڑاں، آہدا ہئی شام کوں مݙی آ ویسی۔ حالی تک نہ پیسے آئن، کیا بݨسی ہݨ؟ پیسے مکا کھڑاں، فون کر کر کے کتنی ماریا، چوتھی تریخ رلا کھڑاں۔ میں کوئی فراڈی بندہ، اے فراڈ تھئے میرے نال، اے فراڈ ہے کوئی۔ کݙے؟ باغ۔ باغ کیا کرݨ؟ باغ میرا نا۔ کݙوں تیݙا؟ 50,000 گھدا میرے کنوں۔ چل۔ یار میرے کوں 50,000 ݙے پہلے۔ 50,000 گھن گھدی، میرے پیسے لٹی ڳئے یار، بندہ فراڈ۔ میں کیا کراں؟ سارے پیسے کھا ڳئے، کوئی پیسے گروی رکھا ہئی دا۔ یار رکھا ہئی، ہݨ ݙے چلو واپس۔ خان صاحب، میرے کوں باغ ونڄݨ ݙے، کم کرݨ ݙے یار، باغ دا جیڑھا خرچہ ہوسی، او توں باغ بعد گھن گھنیں، میں تیری پئی پئی لٹا ݙیساں، میرے کوں گھر میری رن کیا وڑݨ ݙیسی، مہربانی کر یار خان صاحب۔ رن تیری ہے میری گھر کیا وڑݨ ݙیسی؟ یار مہربانی کر چا کے میں یار وعدہ کیتا کہ میں 10 باغ گھن کے ݙیساں، تے یار ہک باغ ایہو مکا کھڑاں، میں تیری پئی پئی جھکا ݙیساں، مہربانی کر یار۔ چل چل اتھوں نکل ویندا رہ، میں باغ ویچ تے اپݨے پیسے پورے کر گھنساں، ولا ونڄے وݙا توں ادھار گھنݨ والا۔ پیسے ہی لٹے ڳئے، باغ ہی مکا کھڑے ہیں، رن ہی گھر کینا وڑݨ ݙیسی، گھر ہی مکا کھڑے، ٻیا ہݨ مر ڳیوں۔ یار، ابے دی دوائی دے پیسے ڳئے، کٹا ڳیا۔ بھئی، اݙوں شبی وی ڳیا نا کیوں ݙیسی؟ یار، فراڈ تھی ڳئے میرے نال دا۔ کیا مسئلہ ہے؟ سکندر بھرا ہے۔ او کیا حال ہے؟ او کیا حال ہے؟ ٹھیک ودے ہیں؟ کیوں پریشان ہے؟ او یار، کوئی پریشانی کیا نہیں یار۔ یار، پریشانی، پریشانی۔ ݙس تے سہی، ول وی ݙس تے سہی، کیا پریشانی ہے؟ یار، توں ہی پریشان نہیں لڳدا پیا، کیا پریشان یار، ہے نا سہی پریشان ہݨ، کیا ݙسوں تیکوں؟ کیا یار، ݙس تے سہی۔ ٻہہ کے ݙس یار۔ چلو، آ، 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 آ۔ چلو یار، تیکوں ݙساں ہی سہی کیا بݨی۔ ہاں، ݙس، ݙس۔ یار، او نا، ہک یار میرے کول فون آئے۔ اچھا۔ میرے کوں آکھے سی، تیݙے انعام نکلا پئے۔ میں تو خوش تھی ڳیا۔ اچھا۔ توں آکھے، تھوڑی جہی رقم لڳسی۔ اچھا، چوکھی رقم آکھیا۔ میں آکھے، 50,000 لڳسی۔ جو لے۔ میں ابے دے دوائیاں والے پیسے چا کے، کٹا چا کے ویچے۔ بس یار، بس لٹیج ڳیا، پیسے بھیڄن میں۔ کیا کریندا پئے؟ اے یار، اے ݙیکھ، اے اوہو نمبر تاں نہیں؟ رک، رک، ہک منٹ۔ جلدی ݙیکھ، اے نمبر کھڑی ہے، اے والا، ݙوجھی پٹی والا۔ ہاں، ہاں، ایہو، ایہو، 45 والا نمبر ہی۔ تیݙے کول کیا جو ہے؟ توں ڄاݨدے ایکوں؟ یار، میݙے پیسے گھنوا ݙے یار۔ او یار، اے بندہ میرے کول لٹ ڳئے، میں فون کیتا، میرے کول 50,000 گھن ڳئے، میں باغ وچ کھڑا، رن گھر نہیں وڑݨ ݙیندی، ہݨ میں اجڑا ودا ہاں، میں کیا کراں؟ چل اٹھی آ ڄلوں۔ اڄ کنوں بعد بندے کوں آکھسوں، انہاں نمبراں توں جیڑھا فون آندے نا، کہیں دا نہ سݨا کرو، نہ انہاں لالچ اچ آیا کرو، آپاں لالچ اچ آئے، مݙی مکا کھڑے ہیں۔ اے ٻہوں فراڈ تھیندا پیا اڄ کل۔ چلو یار، محنت مزدوری کرے نے، دوائی دا گھنسوں۔ آ محنت مزدوری، میں میرا باغ کماسوں ول، ہݨ کیا کروں، سزا ساری روندی ہوسی، آ ڄلوں۔ کیڑھے بے وقوف لوک ہن، ہک فون تے لٹ گھدے آپاں۔ ہݨ مشن کمپلیٹ تھی ڳئے، ہݨ دبئی ونڄ شیخاں کوں لٹیساں میں۔